السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرینا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرینا سٹارٹ۔ اللہ سئیں ساݙی اڄ تیاری شیاری تھی ڳئی تے اڄ اساں ویندے پئے ارشد تے میں ݙوہیں لودھراں سٹی۔ لودھراں سٹی ساکوں کم پئے ڳئے سویرے سویرے۔ تے اڄ دی مزیدار ویڈیو تھیوݨ والی۔ جیڑھے دوست بھرا نویں آئے ہوئے ساݙے چینل، جلدی نال ساݙے چینل کوں سبسکرائب مارو چا، ول کرینے ویڈیو سٹارٹ۔ ماشاءاللہ سئیں اڄ جمعۃ المبارک ہے تے اڄ تیاری شیاری ہے ساری فل ہے۔ ارشد بھرا وی تیاری کردے آئے ٻیٹھے تے اڄ اساں ویندے پئے ہیں شہر۔ اتھاں انشاءاللہ جمعہ وی پڑھسوں تے شہر انشاءاللہ ڄلدے، اتھوں ویڈیو اڄ مزیدار بݨسی اڄ دی۔ ارشد ڳیا ودے پٹرول پواوݨ، پٹرول میں کہ پوائی آ، موٹر سائیکل اچ مک نہ ونڄے۔ ارشد او سامݨے پمپ تے کھڑے، جلال پمپ توں اساں پٹرول پویندے پئے ہیں۔ سدھا ویسوں اساں لودھراں شہر، اڄ لودھراں شہر گھمݨے پھرنے، انشاءاللہ مزہ آسی اڄ۔ کتھاں آ ڳئے؟ پرمٹ تے آ ڳئے۔ اچھا بھرا، پرمٹ آ ڳئے، پرمٹ۔ ہاں۔ جناب ساݙا پرمٹ چوک ٻہوں خوبصورت، جناب پرمٹ تے پہنچے ہیں۔ آ چکے ہیں اپݨے سوہݨے شہر لودھراں دے وچ۔ اے اپݨا سوہݨا شہر لودھراں۔ Welcome to Lodhran شہر۔ سئیں جمعہ، اڄ جمعہ بازار ہے، موٹر سائیکلاں دی منڈی اتھاں لڳی کھڑی ہے۔ تے اتھاں لڳدی ہے موٹر سائیکلاں دی منڈی جمعے والے ݙینہہ لودھراں شہر دے وچ۔ جناب، اے لودھراں دے وچ ساݙے سرفراز بھائی دی دکان کپڑیاں دی، ماشاءاللہ۔ لودھراں آئے ودے ہاسے اڄ، میں کہ سرفراز بھرا دی دکان دا وزٹ کیتی ونڄوں۔ لودھراں دی مین بازار، شاپنگ سینٹر، شوز سینٹر، ہر قسم دے۔ اڄ جمعۃ المبارک ہے، ایں واسطے تھوڑا رش کم ہے، دکاناں بند ہن اڄ، لیکن فی الحال والی ہے صحیح رش۔ لیکن اے اساں لودھراں دی بازار اڄ وزٹ کریندے ودے ہیں۔ لودھراں شہر بازار گھم گھما تے اساں آ ڳئے مین روڈ دے اُتے۔ ہݨ ڄلدے میڈیکل چوک، لودھراں شہر دے وچ پاکستان زندہ باد۔ اے چوک ہے جناب۔ اساں ݙیکھو رانگ سائیڈ تے ودے ہیں، ارشد پتہ نہیں کیا کریندے۔ تھوڑی دوائی گھنݨ واسطے اساں اپݨے گاؤں دے وچوں لودھراں شہر آئے ودے ہیں، ساکوں گلوال ہی نہیں ملی۔ راشد بھائی، راشد بھائی۔ ایسے ہی اساں میڈیکل سٹور وچ آئے کھڑے ہیں۔ اے بھائی صاحب نے دوائی گھنݨ آئے کھڑے ہیں میڈیکل سٹور میں۔ 23 سی۔ ہاں۔ مگنور 23 ہے۔ راشد بھائی، ہݨ کیا کھاندے پئے ہیں؟ بھائی جان، جیڑھا شے تہاݙی دل کرے اڄ، اساں تہاکوں بلا تکلف آہدے پئے ہیں، لودھراں آئے کھڑے ہیں، جیڑھی شے مرضی کھاؤ، ڄلو۔ اڄ تہاݙے واسطے بالکل۔ چلو، ڄلدے پئے ہیں، جیڑھی کھاسوں ول دوستاں کوں ݙکھیسوں۔ بالکل، ڄلو۔ بڑا دکان توں کوئی تکن گھندا پئے سئیں فروٹ چاٹ، ایندا دل ہئی کہ اڄ فروٹ چاٹ گھناں۔ میں کوئی وݙی ڈیمانڈ تاں کرے ہاں، ہیں؟ صحیح ہے، فروٹ چاٹ ٹھیک ہے۔ فروٹ چاٹ ٹھیک ہے۔ ہاں، گرمی بلا ہے جو، ہݨ سردیاں، جیڑھی شے مرضی آوے ہا۔ میں تیکوں آکھے بھی ہݨ تیری مرضی ہے۔ فروٹ چاٹ ساݙی تیار تھیندی پئی ہے، بالکل ریڈی، پارسل وی تے باقی اتھائیں وی۔ اے جناب فروٹ چاٹ والا بھائی ہے، لودھراں دے وچ مشہور ترین۔ اتھاں جناب فروٹ چاٹ بڑے دور دور توں لوگ آندے ہن اتھاں کن کھاوݨ۔ تے ماشاءاللہ اساں وی اڄ آئے ٻیٹھے ہیں ارشد تے میں۔ تے بس اساں وی اڄ ایویں ٹین پھین تھی کے بس جلدی اچ نکلے ہیں ذریعے، کیونکہ ساکوں تھوڑی جہی دوائی گھنݨی ہئی میڈیکل سٹور توں۔ ول ارشد دا دل ہے کہ اڄ فروٹ چاٹ کھاوݨ۔ میں کہ جناب ٹھیک ہے، کوئی مسئلہ ہی کائنی، ڄلدے ہیں، کیونکہ گرم چیزاں دا آپاں ڈاکٹر ہٹکے نا آپاں کوں، تے ول ایں واسطے آپاں فروٹ چاٹ کھا گھنے ہیں۔ فروٹ چاٹ اچھی چیز ہوندی ہے۔ بھائی، فروٹ چاٹ آ ڳئے ہیں۔ کھاندے پئے وے؟ بالکل۔ سلاں نہیں مریندے؟ نہیں، نہیں، ول سلاں کہیں نال، کھاوݨ دا ٹائم آ ڳئے ول۔ چلو نہیں، اساں ول کھاندے پئے ہیں۔ فروٹ چاٹ ہے۔ جی ہاں۔ سلاں مارو چا۔ اساں ایں ٹائم پہنچ آئے ہیں اپݨے ضلع لودھراں دے ریسکیو دفتر دے بالکل قریب۔ اے ساݙا ریسکیو دا دفتر ہے جناب۔ اے ساݙا ضلع لودھراں دا ٻہوں وݙا دفتر ہے ریسکیو دا۔ تے اے ساݙا تھانہ صدر سٹی لودھراں دا جناب۔ اساں اس ٹائم آ ڳئے ہیں کروڑ پکا موڑ دے اُتے بالکل۔ ارشد بھرا ݙیکھ کے، ݙیکھ کے ہݨ۔ چوک ہے ٻہوں وݙا، ہر پاسوں ٹریفک ہے۔ لالا ڄل پیا، ڄل پیا۔ ہاں، ہݨ توں ڈرائیور ہے۔ ہݨ جیڑھا نا، پکا ڈرائیور ہے توں۔ اساں ہݨ لودھراں کوں الوداع آکھی ونڄے، کیویں؟ جی ہاں، صحیح۔ آپاں جلدے پئے اپݨے واپسی گھر۔ جی ہاں۔ تے لودھراں کوں آپاں الوداع کر ݙتے سے، لودھراں کافی گھم پھر ڳئے سے۔ تے لودھراں آئے ہاسے دوائی گھنݨ، او گھن ڳئے سے۔ تے ہݨ آپاں جلدے پئے واپسی گھر۔ ٹھیک ہے، ہݨ سدھے گھر جلݨے نا۔ بھا لڳ ڳئی اتھوں، پہلے جوان سئیں گنڈھیریاں گھندا پئے اتھوں۔ ایکوں حال تے فروٹ چاٹ کھوائے میں حالی۔ ہݨ آہدے میکوں گنڈھیریاں گھنݨے پہلے۔ پھاٹک اتھاں بند ہے تے اتھاں رش ݙیکھو گݙیاں دا، ماشاءاللہ۔ پھاٹک بند تھیوݨ دے ہزاراں گݙیاں ہک لا کٹھیاں تھی ویندن اتھاں کن۔ کوئی جہاز آندا پئے، پتہ نہیں۔ آ ڳئی، آ ڳئی ٹرین۔ اے ٹرین کیا لݙی ودی یار، شاید کیا لݙی ودی ہے؟ ہیں؟ ترکی دا سامان۔ اچھا، ایندے کول خالی ٹرین ہے، خالی۔ اے کوئی این ایل سی ہے، لوڈر گݙی ہے نا۔ ختم تھی ڳئی ہے۔ ہݨ افراتفری ݙیکھ گھنو، ایسے پھاٹک کھلیندی تے عوام ہک ٻئے کوں ایویں جلدی اچ عوام آ ڳئی ہے۔ ݙیکھو اڄݨ پھاٹک کھلیا کائنی، عوام پہلے وچ رش پئے ڳئے، حالی تاں پھاٹک ہی کائنی کھلیا۔ اچھا، خیال نال جلے ابا۔ ارشاد، خیال نال، خیال نال میاں۔ رش بڑا پئے ڳئے پھاٹک تے۔ عوام کول تھوڑی جئی دیر کوئی سکون کائنی کہ تھوڑی جئی دیر کھڑ ونڄن، آرام نال، سکون نال ونڄن، کوئی نہ سئیں۔ ہک ٻئے دی جلدی کنوں ایویں نقصان تاں اتھیں ہی تھیندن ول۔ آ ڳئے ہیں پرمٹ تے، اتھوں کوئی فروٹ گھنسوں، اپݨے واسطے فروٹ گھن کے ول سدھے ویسوں گھر۔ اے سئیں سارا پرمٹ چوک۔ جان انار گھندا پیا۔ راشد، ݙیکھ تے گھنیں، صحیح ہوون۔ میں کہیا انار گھن گھنوں تھوڑے جئے، تھوڑے جئے سیب بھی گھن گھنوں۔ نہ، نہ، او تاں صحیح۔ میں خالی ہتھ نہ ونڄوں۔ کوئی نہ کوئی چیز گھن تے ونڄوں، شہر آئے ودے ہیں۔ ایویں ڳالھ ہے کیا نہیں؟ صحیح ڳالھ ہے۔ راشد چوکھی دیر ہے۔ راشد بھرا ہوریں گھندے پن کیلے۔ انار گھن کے۔ انہاں کول سال بعد آندے، اے تاں پرمٹ کھڑے لٹݨ دے۔ بندے ہݨ میں بس ہݨ تاں کیا ݙساں ہݨ میں۔ چیزاں نہیں ہیندے چ تھیوݨ والیاں آنیاں۔ اتھوں گھن گھدے سی، اتھوں گھن گھدے سی۔ ہݨ اتھوں پتہ نہیں کے بند کیا گھندا کھڑے ارشد، پتہ نہیں۔ Welcome back جی، ہم آ چکے ہیں اپنی شاپ پہ اور ارشد بھائی بھی آ چکے ہیں۔ ہم واپس لودھراں سے۔ تو آج کی ویڈیو کا کرتے ہیں یہیں پر اینڈ، ملتے ہیں کل ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے خدا حافظ۔